Bonjour, comment ça va? On a déjà pris les saisons et comment on peut dire le temps qu'il fait. Et encore les caractéristiques de chaque saison. Les saisons comme l'hiver, l'été, l'automne et le printemps. Mais maintenant, on va prendre comment dire ta saison préférée. Quelle est ta saison préférée? احنا already أخدنا السيزون وازاي نقدر نتكلم ونقول الجو عامل ايه. الجو حر، الجو برد، الجو لطيف، الجو مش لطيف. كل ده اخدناه الكورة اللي فات. الكورة دي بتكمل الكورة اللي فات وبنتكلم فيها على تا سيزون بريفيري، اكتر سيزون احنا بنفضله. طيب لما بيجي لنا كيستيون زي ده، premièrement on doit écrire ma saison préférée est. لأن هو كتب لي في الكيستيون ta saison، فلازم الريبونس يبدأ بما saison préférée est. وبنكتب أي سيزون إحنا بنحبه. يعني أنا مثلا بقول ma saison préférée est l'hiver. Par exemple, ma saison préférée est l'automne, etc. D'accord? بس لازم أقول car ou parce que. Pourquoi je préfère l'été? Pourquoi je préfère l'hiver? Pourquoi je préfère l'automne? أنا ليه بفضل الأوتون عن باقي السيزون؟ أو ليه بحب أكتر l'été عن باقي السيزون؟ D'accord? Et voici quelques exemples. Et voici quelques exemples de textes. Comme, par exemple, pour le printemps, j'aime le printemps. Après l'hiver, il fait bon. Le temps a été agréable. La nature est revie. يعني إيه la nature revie؟ يعني الناتور بحس ان هي بتحيا تاني من اول وجديد. يعني بعد الأوتون طبعا، واحنا عارفين ان بعد الأوتون الفاي تومب، الفاي دي زاربر تومب، وبتبقى الحياة قلت شوية، مش بنلاقي طبعا فلور خالص، الكلام ده كله. في البرينتون بيحصل العكس، بنلاقي كل الفاي اللي وقعت دي طلعت من اول وجديد، حاجات تانية فاي تانية مكانها، وبنلاقي كمان فلور مكانها. فعلشان كده انا بحس ان الناتور ريفي يعني بتحيا تاني من اول وجديد. Le ciel est bleu، السما طبعا بتبقى صافية. Les journées sont plus longues، on entend les oiseaux qui chantent، وبسمع كمان les oiseaux qui chantent. D'accord? Deuxième texte pour l'été. Voilà l'été, il fait chaud, c'est vraiment une belle saison. On s'habille léger, c'est la période des vacances à la plage. Il fait vraiment trop chaud. الصيف بالنسبة لنا il fait chaud، الجو فيه بيبقى حر. C'est vraiment une belle saison. نخلي بالنا من كلمة c'est vraiment une belle saison. دي بالنسبة لي expression ممكن استخدمها، ممكن استخدمها لازم في الاتي بس؟ لا، ممكن استخدمها في اي سيزون انا بحبه. C'est vraiment une belle saison. بالنسبة لي انا شايفة ان هو c'est une belle saison. D'accord? On s'habille léger، بنلبس لبس خفيف. C'est la période des vacances à la plage. طبعا ما بنروحش البلاج غير en été. Il fait vraiment trop chaud. بيبقى الجو حر قوي. Il fait vraiment trop chaud. En automne, il commence à pleuvoir. Commence يعني بتبدأ تمطر، الدنيا بتبدأ تمطر. Le ciel est gris. Il y a du vent. وفي هوا. Il fait plus froid. Les feuilles tombent. زي ما احنا لسه كنا قايلين ان les feuilles des arbres tombent. Le ciel est couvert. En hiver, il commence à faire froid. Le vent est glacial. جاي من كلمة ايه؟ glace. glacial. Il neige, il tombe de la neige. بالنسبة لي الاتنين il neige, il tombe de la neige le même sens. فلو استخدمت واحدة منهم مفيش مشكلة، يعني مفيش واحدة أصح من التانية، الاتنين صح. On s'habille chaudement, les rues sont verglacées. يعني ايه؟ يعني الشوارع بتبقى من كتر ما المية بتاعت المطر وقعت في الأرض، فالأرض بتبقى عليها طبقة من الجليد خفيفة جدا. تمام؟ أنا كل التكست دول بالنسبة لي بيدوني ايدي مش أكتر. إن محدش مفروض يحفظ تكست علشان لما حد يكلمه يقول له ايه، يقول له ثانية واحدة أنا هفتكر التكست ونسمعها. احنا مش بنحفظ تكست، احنا بنفهم ازاي نقدر نكتب لوحدنا تكست.
Que fais-tu en hiver? احنا هناخد دلوقتي les activités اللي بنقدر نعملها dans chaque saison. يعني انا دلوقتي en chaque saison بعمل ايه؟ ممكن en hiver ايه اللي اقدر اعمله؟ Que fais-tu en hiver? Il y a des nuages, le temps est nuageux, c'est couvert. اول ما بلاقي ان الجو في الجو مش لطيف او الدنيا بتمطر il pleut او il y a de la pluie, il pleut des cordes. كلمة il pleut des cordes نفس السنس. هناخد بالنا ان هو الليني واحد، يعني البريمي ليني ده عندنا ايه؟ il y a des nuages, le temps est nuageux, c'est couvert. Les trois, le même sens. Les trois, le même sens. Il pleut, il y a de la pluie, il pleut des cordes, le même sens. نفس المعنى. تمام؟ Le jour où il pleut des cordes, les activités que l'on peut faire ايه الاكتيفيتي اللي ممكن نعملها لما الجو بيبقى عامل كده؟ نقدر سيرفي سور انترنت. انا بديكم دي زيدي سولمون، يعني في حاجات اكتر في حاجات اكتر نقدر ندور ونعرف. سيرفي سور انترنت نقدر ساعتها ان احنا ندور على الانترنت او نقعد على الانترنت. كي بريباري ان جاتو، نحضر جاتو. لير ان بون ليفر، نقرا كتاب حلو او حد مرشح لنا ليفر حلو. ou se former grâce. se former دي معناها ان انا بتعلم. se former بتعلم حاجات جديدة. grâce à ايه؟ grâce à des tutoriels de YouTube. tutorial هي جاية من كلمة tutorials الموجودة على اليوتيوب اللي انا ممكن اتعلم منها حاجات جديدة. d'accord? que fais-tu en automne? que fais-tu en automne? تعمل ايه en automne؟ لما الجو il y a du vent, le temps est mauvais. Restez chez vous ou jouez un jeu de société. لما الجو بيبقى مش لطيف المفروض ان احنا بنقعد، كل واحد بيقعد في بيته، محدش بينزل. طب وهنعمل ايه يعني؟ لازم بنلعب في البيت، بنشغل وقتنا. طب هو انا ممكن اعمل حاجة تانية؟ اكيد ممكن اعمل نفس اللي عملته فوق en hiver. يعني مفيش اكتيفيتي موجود في سيزون معين او في حاجة معينة، لا، اي حاجة لوجيك، اي حاجة فيها لوجيك مقبولة. d'accord? Troisième saison. Qu'est-ce que tu fais en été? Qu'est-ce que tu fais en été? Quand il fait beau, il y a du soleil, on peut aller à la plage ou au parc. لما الجو بيبقى لطيف والشمس طالعة وجميلة نقدر نروح à la plage، نقدر نروح au parc pour faire une promenade ou aller à la terrasse d'un restaurant. Qu'est-ce que tu fais au printemps? Qu'est-ce que tu fais au printemps? تعمل ايه في البرينتان؟ ده الكيستيون ده ليكم انتو. Qu'est-ce que tu fais au printemps؟ انا هستنى الريبونس، ومش شرط، مش لازم ريبونس من الايدين اللي احنا كاتبينهم. دي حاجة مفتوحة ليكم براحتكم خالص، تقدروا تكتبوا اي اكتيفيتي تقدروا تعملوها au printemps. d'accord? merci.